ፌደራል መንግስት አሁን ትግራይ የሚወጋበት ምክንያት ወይ ኤርትራ የሚወጋበት ምክንያት ተኩስ ነው የቀረው ውጊያ ነው የቀረው እንጂ ጦርነቱ ተጀምሯል። ተኮስታው እንደይከል ክጅምር ይኽእል ይበቃ ናይ ፖለቲካውያን ኃይልታት ጽምዶ ዳአምበር ናይ ህዝብን ህዝብ ጽምዶ አይቆም ጉዳይ ጽምዶ አካይዱ ጽቡቅ አየለን ትግራይ 3 4 5 ብጣዕሚ ሰፊሕ ዝኾነ عام خمسة لنا بمتأتينا عقملنا تعقمنا دم بمتأتينا إحنا كنكبرلو إذا تعدس الزبحان نتقارها همينا نظلم كي تقدم زبلان كل زغمي تقدم كاخا بول فزي كونس بعلامة أي نجون عبار الرويز بالناس أسجلكم أمزلهم لسعادة زي تقرنيهم خكلي خبزي أقوى مالتي عاب تقراوي الناس زي واللي إرتراون الناس زي واللي تقراوي نوحدي سلام تعنا هابلي كما ياللهم كما يتقنيو كبرات فتوات تختاتلتي شدن رياكتس وان هيني مشجعين انه هون لومون كم تلمود بحدش فيديو بينا انا تراخي منازلنا مالتيوم كساب مود اتا مدب مساي كتصون عندي زلابوكم نسعبتي هايمانوت اسلمنا زغونكم بمبلوكم كا عيد مبارك لكم اللهم مالتيو كوعن عيد على دهاوي كعرفه بعل بسلام ما بصحكم انا بتقامق بزح هاي كالكون الله مثلا مالتيو نتوم زخلو خاحيزلكم مصير لكم بقامق عربونا صبيقهم كدغروهم مسخاتكم تقبروا سبسكرايب لايك كومنت شير بمغبار انا دما مالتي قصره بلا مالتي حدشت فيديوهات كومنت تصحفوا لي سبات نباتهم كده خنببهم إيشي بفير بالانس مالتيو سلطنة is done for Tagaro more than what you think. Please don't judge. You can present what Sultana said. Can present what Sultana said, but judgment is not good. Please, Adam Tigray, don't think you are great. Other not, but than that, you're doing great job. Okay. Other than that, or in the contrary, you are doing a great job. Okay, I got you. ስለዚህ ንሰልጠነ ተብሎ ዘለኻሲ don't judge ዝብል ማለትዩ okay I'm not judging him who am I to judge him ጃጅ ኮንኩን ዝገብሮ ዘለኹ ግን ትክክለኛ መልሲ እመልሰ ማለት እዩ ብዛዕባ ሰልጠነሲ ሰልጠነ ካብ ዝገበሮ ተበጊሰ ሰልጠነ ዝገበሮ ነገር መስኪሮ ለለኹ ማለት እዩ ዝገበሮ ነገር ከአነ አይኩሓል ኩሉ አይሰአል ኩሉ ካብቶም ሰርሖም ስራሕትካቶም ጽባህ ዝበሃሉ ስራሕትን ቶም ሰሓቶም ስሕተታት ክርመሎም ዘለውን ነገረ መንገድን ሓደ ሰብ እንድሕር ዳኣ ነገር ከያሲ ቀለለ ማለት እዩ ጽቡቕ እዩ ቀጸልኩ ካልእ ተርእይቶ ክደግሜ KLM 98 ጅግና ላይክ ገይሩለ ማለት እዩ KLM ይቀነለ ብጣዕሚ ንግስቲያኔት ብራቮ ሽልን ኢላትነላ ላይክ አገራትለላ ማለት እዩ ሳንራይዝ ኤምቤንተርፕራይዝ ኤንኮንስ I can't get the name okay ጽቡቕ ግን ብዙኾነ ደስ ባሊ ሹም እዩ أتودي لحاسي ودي لحاسي عيتون أموخي نحمله تأمبر أيكونن جنز حلف حليفو سلامي زلي النايل نمالتيو زت إيمت إيه عيتبال إنك عسرت زبالة سبعي أو عمنا قليري قال لهم مالتيو ذا تاريخ سيت فوتو أن نحرد أخوينكم بتجرينيان بقامكم أمحرنيان أبزو دوبات كبابي ناي تجراي قال مالتيو واقع كنديل كأطيل الو مالتي قدم يزي ناي قدم تاريخي مالتيو دحر مبوا زت أيل وتحدم مالتي تشعت مالتيو حجي تيخات تايز بزولو يلو بزحي ترداد النيرم كلاب جاها قدفنا زت إيمت إيه تبال نك عسرت يلو يبهل حجي خاسي تشوم أنا هيتردد النير بزخونة جن زت إيمت إيه تبال عينة أمال التاريخ تخفت يلقى له نمنا يلو مع فيديو خنسجرينا داي Welcome to Shidden Reacts 1 عيد مبارك كلنا خنجمرينا مالتي وتخكل عيد مبارك بوانكو عربية اسكي بخير عيد مبارك جماعة الخير جماعة الخير نقع ناب عيد مبارك بصحكم نقع ل عيد مبارك أدرساتشو كرفتنا ستور ملقيتانين تخنا مركزيت كوما 4 كابرفتنا ستوري ملقيتا كوما 4 نقعنا بعيد مبارك بصحكم إن شاء الله يكون سلام طيب مع السلامة حريف مالتي سلازي بوستفرا لي قنقواتاتسي انكو عبصحكم روفتانا ستور كا عد قله يزبلنا زلو مالتيو روفتانا ستور حدشتي حيزنا يام زمصانا نغرات هالونا عد قلنا يبللو مالتيو نروفتانا ستور كلهم كاكب زلخم مالتيو ديليفر نمغبار بستفرا لي بوتا روفتانا ستور كوم 4 نيبعلاتهم زخونه ستوري مالتيو بطعمي دس بالي ود سبكم زي خسرح انتلو عد قلو روفتانا ستور اجر منقدنا مالتي موعوع سرحنا لكلنا نعخون انكو عدقي ما بصحكا يلنا لنا كلكم سمعتي او دامت اندا مسلم كتفطر تختلخا مالتي يافتا نغسشي وسانيتي هذه اذا حنباشانا باخني انت زبلانا لو صبوق يبزخونه ماني غا تعب حجي ديا و او دعم الدعم خي كتعم داليه
ايش منديها انا دي وفتح نقسيه فتح نقس وفتح نقسيه اللي بحالها او كذا كن محمد يمنولني عراي كمزي أجرك مالتي كمزي أجرك بروحنا يفتر ساعتي قبر لكم يلكا أتو يلكا مالتي أبع خخا حنت وانج ويك حنت هايلاندي أفرجن تنيرا زحم باشا مالتي حم باشا اللي أبا يزيد فلط مالتي تعمتي أبتعمي زي أزفلت أي زفلت نسبيان يرنا أنا علوهم دو محازوت علو ديب جزاء هلن خير الدين محازا يسفلت أزا قده قرب تقرينا تدوم تانا قال لكم تقرينا نسخو زي تقرينا عاد تطفون ريكم زلنا زي تقرينا ين عدنا تف زلنا سكبل إنه على خون حوسي نستان وعلى من تقديا نسخهم عاد حماس يكون عنده أفريقيا سي عبد خيطهم خمان أمناي بوليسنا أوروبا نخيط أتيو أسجل خمام زلهم نتعادوا زي تقرينا أي إسلامي يناي قبيلة متعوزي خزارة من قعد بدن رينا ينفلت كيف تقرينا حليفو تقرينا حلنا غيب لك كابلايف تقرينا صوتي موتيو أويبن تقرينا بعدين راح يزو أويبن تقرينا بكا زي كونه زروا خزارة بتريو زي حفر بكا نور زخونه كباه الوصاي معناته أيناي مسلم ويناي قبيلة أيو نحفت زقاشش أيناي قبيلة سي أيناي زخونه مسلم سي أيناي عفار ويا سوا ويا تقريو نحفت سي سوزي تعرف اندات بس زخدو راسحات نسكم تقرينا تزاربتا غازا ناس بلا ملخختا زلكم نقول امسيت خبر زي بلكم دحرك انت تقولوا او ورقتكم كان وكان حنا تقريناي قال امسيتي انتايلو تخكلي خبزي اكوا مالتي انا حجسي حدا غزي سويل كاوطيخا تدربيا صقم كالوت سبات سريحهم مايهم تبلا نحنا يسرحنا ينيخا يلكا تزاربلا صقم سلازي تزاربت ታጸገም ወትክክል ይኺ እወ ከማይ ጎሪኦም ተም ትግርኛ ሲጸገም አላትና በዓልተና እንደተባህልና ነማራስ ሖውኒና በዓሉ ምንቁሻሽ ምንአአስ ከምዚ ናይ ድሑር ዓይነት ሰባት ተሐሳስባ ዝዛረብ ጌርና አይናን ወስዶ ነተባህልና ነው በዓሉ ዓቂብ ዝኸይድ ዋይ ዚ አገለ ኢልካብ ክንደ ምድና ፋሲኔትድ ኮይንካ ድድሕሪኡ ተባህሊ ከምዕብል ክንደ ምግባር ውስናት ሰባት አለው ከየማ ኣብዚ ማለት በጣም ተሰሚዕዎም ደስ ይልዎም ሰርሕሉ ግን ተመብዛሕትና ንገብሮ ነገር ግን ንሳብ ትክክል ገሊጻቶላ ንጻረፍ ወፂና መራሕቲ ገለ ይንብል ኮሜንት ራእይዎ ማለት እዩ ጉድ እዩ ኣብ ኮሜንት አቶ መራሕ ሃይማኖት አይትብል ገለ ይትብል ንዕላ ዲኹም ገለ በቃ ነዞም ዓቢ ሰብኣይ ዋላ ማለት ያፍት ኮሜንት وحد جزء نسوا ما يروحون جن فازركات تزغو نست قال كوم يلو تزقمت كم تتصحف وسي محفري يكوزي نوري يخوم زي خنجبر يبلن بصور نوري أب نور خا نوري يزبهلوا تم عبيتي نوري لهم ربريهم قد يفهم من ديوم نحنا قلنا من تاي زين قصل له نوري حكى تزار وزلا مالتي ولا نساسي إلى خيدان بعلاوتيا تتزاربتسي تحقس نيمان عين قرفان مسحواتهم يبقاسوا صغيرو قال خبلي كل نجار مالتي كل نجار نمن تاي بهلو من النتو نخرس زي جورو صعري لما جمرها خبابي كاب كدان قال يجمر دحر أيكونن كيفحقون تبهلين بدحري تموليسن أو كم زي عينة تقول دايت حلم مالتيو صبوا شيء توج تجمير إيو تسترفوا زلا تخص إيو يبلا له أبزيا عيت لدتو عياله وزبهل مالتي مسماني مسستالين اسكن اسمعيه فيدرال منجست عن تجاي ميوجابت مكنيات ወይ ኤርትራ የሚወጋበት ምክንያት አሁን ይሄ መሬት ላይ ያለ የሆነ ተጨባጭ ነገር አለ። በምንም ተአምር ይሄ ጦርነት አያዋጣም፣ ለማንም አያዋጣም። የጦርነት ማንንም አይጠቅምም፣ ማንንም አሸናፊ አያደርግም እና በጣም አደጋ ይዞ የሚመጣ ጦርነት ነው እና የኢትዮጵያ መንግስት በዚህ ጦርነት ማገኘው ጥቅም አለ ብሎ አስቦ እንደሚሰራ አውቃለሁ፣ ግን የተሳሳተ መንገድ ነው። እውነቱን ለመናገር የራሱንም ህልውና አደጋ ውስጥ ነው የሚከተው። እሱ አይደለም የሚያሳስበው፣ ግን አጠቃላይ የእሱን ህልውና ብቻ ሳይሆን የሀገሩንም የአካባቢውን ህልውና ችግር ውስጥ የሚከት ጦርነት ነው። ስለዚህ ጦርነቱ ለኔ ጦርነቱ ተጀምሯል። ተኩስ ነው የቀረው፣ ውጊያ ነው የቀረው እንጂ ጦርነቱ ተጀምሯል። ጦርነት ከጥይት ተኩስ አይደለም የሚጀምረው። ጦርነት ከሀሳብ ነው የሚጀምረው፣ ከፕሮፓጋንዳ ነው የሚጀምረው፣ ከትርክት ነው የሚጀምረው እና በዛ ረገድ እኔ ጦርነቱ አሁን እየተካሄደ የቀረው ተኩስ ነው ወይም ውጊያ ነው የቀረው እና ይሄ ውጊያ ወይም ይሄ ተኩስ ከተፋላሚ ወገኖች አንዱ ለኔ ያመቸኛል በሚለው ጊዜና ቦታ በማናቸውም ከፊታችን ባለቀን ሊጀምረው ይችላል። ጽምዶ ህዝቢ ሰላም ንኽረክብ ተባሂሉ ዝግበር ዘሎ ዘይኮነ ናይ ህላወ ሓደጋ ኮይኑ ዝተረኣዮም ፖለቲካውያን ሓይልታት ናይ ፖለቲካውያን ሓይልታት ጽምዶ ዳኣምበር ናይ ህዝቢ ንህዝቢ ጽምዶ ኣይኮነን። ናይ ህዝቢ ጽምዶ ኮይኑ እንተዝኸውን ነይሩ ህዝቢ ኣፍልጦ ሃልይዎ ብኤርትራ ሸነኽ ብዛዕባ ጽምዶ ዝተነገሮ ነገር የለን።
أول سعيد بال حدا أكتيفيست كادر أسواتي ومدر أسواتي زارب أسو يلاف أسو دلا يقبر تدري على بريج كيد السؤال تدري قبل على حاول تقسم كيد السؤال زي ما الأخت على ما حيز ما تقول زلوا حدا أكتيفيست جوبر تدوار الذي نايبهم ناكل التودبات بمن تأمرني بي حالينا نبي أحمد حالينا زي كده إذا ناكل يوم مكرر بخندو درجة سقعت فتيرو نايت سقعت وتصيت كاني تدبن هاجرن كهلق زخيل نجر كسحب سلازخيل كم زخي يكون كله دقاقيم ناتبنا تحت خينات زخنا مفتاح خند نوع مرات يلا هاي مهم قبر إدنا تعمير نحن تبريهم مدلهم عرب تقرأ يسب دامته زند قوان زبها النجار نزل لحدقة خم حدقة تاريخ أيو تزمت حدقة مستحت صفق وصل خمس بن كم هاجرن ብዙሕ ሰብ ነዛ ጉዳይ እዚኣ ዝተረድኣዎ ስለዘይመስለኒ ኣቕሪበ እያ ነይረ ማለት እዩ ቅድሚ ሕጂ እውን ብዙሕ ግዜ ተዛሪበላ ብዙሕ ማእለያ የብሉን በቃ ክንደይ እሞ ክንብለኩም ቆፂርና ይውዳእን ኩሉ ግዜ ቪድዮታት ንሰርሐን ዘለና ጉዳይ ጽምዶ ኣካይድኡ ጽቡቕ ኣየለን እዚ ማለት ያ ማለት እዩ ካብቶም ተጻምርቲ ኣካላት ሓደ ስታሊን ባዕሉ ከይዱ ኣብቲ ማእኸል ናይቲ ጽምዶ እውን ኣባል ኮይኑ ሲት ሓዊስዎ ተባሂሉ ካብ ዝተዘርበ ሕጂ ታይ ዝብል ሕቶ ኣለዎ ንባዕሉ ኣብዚ ሕጂ ሰዓት ዘለኻዮ ኣብቲ ሕጂ ሰዓት ዘለናዮ ጠጠው ኢልና ዘለናዮ ሰዓት ሲ ማእኸላይ መንግስቲ ወይ ከዓ መንግስቲ ኢትዮጵያስ ናብ ኤርትራ ወይ ናብ ትግራይ ናይ ምትኳስ ምልዓዓል ክገብር ይኽእል ወይ ከኣስ ዝትኩሰሉስ ብጭቡጥ ኩነታትስ ይህልዶ ይኸውን ኢልካ ኢሉ ትጥቆተሎ ኣብኢኹም ትፈልጥዎ ማለት እዩ ትውፅኢት ትዝርዳእኩም ኣብዚ የሎ ትርጉም ማለት እዩ ከምዚ ታኮስችን ዓይነት ኮይኑ ትሕቶ ግን ናብ ከምኡ ከም ዘምርሕ ክትኩስ ደኸ ይኽእል ገለ እዚ ማለት ክትኩስ ታኾይን ዘይክእል ክጅምር ይኽእል በቃ ዝኾነ ካልኣይ ከዓ ከምቲ ዝሓለፈ ቅድሚ 4 ዓመት 3 ዓመት እንትጅመር እንተሎ ኣጀማምርኡ ብጣዕሚ ቀሊል ብዝመስል መልክዑ ዝተጀመረ ክንደይ ህልቂት ክንደይ ዕንወት ኣብፅሑ ከም ዝኸደን ሕና ንፈልጦ ግን ኣጀማምርኡ ተስተውዕሉ እንዲኹም ወይ ከዓ ትዝክርዎ ኢኹም ብደንቢ ቀሊል ዝመስል ኣብ 6 መዓልቲ 2 ሰሙን ገለ ኮሚታት ክንወዳዶ ኢና ዝብሃል ኩናይ ኩናት ቀሊል ዝብሃል ወላ ሓንቲ የለን ሓሶት እዩ ማለት ምጭብርባር እውን ብጠቕላሉ ክረአ ከሎ ኣዝዩ ምጭብርባሪ ኩናት ቀሊል እንተዝህልዎ ነይሩ ቼቸን ዝብሃል ወታደራት ሒዘ ኬቭ 48 ሰዓታት ውሽጢ ዳርጋ ብዘይመልእ 3 መዓልቲ እዩ ትምሉእ ጠቕላላ ኣብ 3 መዓልቲ ከተቃሉለ 3 days 6 days ኮሜልካ ትመጾ ማለት እዩ ኮሜላ ሩስያ ጀሚራ ኩናት ባዕላ ማለት እዩ ዳሕራይ ከይዱ ንዓናውን ናብ ካልእ ቪሽየ ሰእቲና ኣሎ ማለት እዩ ዓለም ምልኢቱን ሃዊኽዎ ኣሎ ካልኡን ይህውኽ እንተ ትናትና ግን ንዓለም ዝህውኽ ገለገለውን ኣይኮነን ተንዘለዋና ታነጻ ቀረባ ከምዚ ካብ ኢድና ኣፍ ዝኾና መናወሮ ዝንበረለን ሹቅ ወዲ ሹቅ ገለገለ ዝበሃላ ነገራት ዕንያሲ ናብ ዘየቡል ያ ተቀይረካ እዩ ትዘረባ ማለት ንሳቶም ስኮ ተገደደ ካብቲ ቀዳማይ ደረጃ ብርክዕ ቤት ናፍቲ ካልኣይ ናፍቲ ሳልሳይ ኮርዱ ንሕና ግን ካብ ዕምቆት ንታሕተሲ ካሊ ዓሚቕ ነገር ለዲ ኮይኑ ንኸዶ ማለት ካብ ዝድኽነት እዚ እንዳሓርሲ ክንወርዶ ኢና ኢልና ንግምቶ ካሊ ድኽነት ደለና ኮይኑ ማለት ንጠፊና እኮ ካብዚ እንዳሓርስ ንታሕቲ ኢና ኣመና ክንወረድ ማለት እዩ እዚ ማለት ድማ ሲኦል ወሪድና እዩ ካብዚስ ትጽቢት ዝግበር ነገር ወላ ሓንቲ ዝየሮ እዩ ናይ ብሓቂ ሰላም ተዝኾን ክሳብ ሕጂ እኳ ይምፀንሐን ህዝብ እኮ ይፈልጥ እኮ እዩ ህዝብ እኮ ዓሻ ይኮነን ብጣዕሚ እኮ እዩ ኣእምሮ ዘሎ ብጣዕሚ ኣእምሮ ኣሎ ብጣዕሚ ይሓስብ ብዙሕ ነገር ታይ መኽብለኩም እየ ማለት እዩ እዚ ሕጂ ከምዚ ንሸፈጥ ክንጥቀመሉ ዘየብልና ነገር ኢለ ዝግምት ኣነ ማለት እዩ ፖሊሲና እውን ኣብ ሓንቲ ስፔሲፊክ ኤርያ ብጣዕሚ ዝምረፅ እንተኾይኑ ከመይ ጌርና ኢና ጂኦግራፊ እውን ከይወሰካ ኣይኸውንን ሂስትሪ እውን ከይወሰካ ኣይኸውንን ኣዲት ምካድ ይካል ናና ኣብ ጀነራል ንኩሉ ዝኾን ሂኣትኻስ ንቅድሚት ኣይትኸዳን ዝበሃል ነገር ስፔሻሊ ኮንሲደር ዝግበሩ ብዙሓት ከም ዘለዉ ምልክታት ኣለዉ ትግራይ ኣበለቢልና ፍታ ዋና ፖቴንሻል ፍታ ዋና ቤስዓት ዝኾነላ ፍታይ ከመይ ጌርና ኢና ነብሎ ዝብል እውን ይሓስሉ ይኾን እዩ ኢለ ዝግምት ይኸውን እየ ብሓፂሩ ግን ትግራይ 3 4 5 ናበልና ነብሎ ዘይኮነስ ብጣዕሚ ሰፊሕ ዝኾነ ዓቕሚ ከም ዘለና ብምእተት ኢና ካብ ውሕዳት ሴሌብሬት ናገበርና ነብለሉ ከም ህዝብ መጠን እውን ሴሌብሬት ንግበረሉ ዕድል ዘለና ምዃንና ኣብ ግምት እቲና እንድሕር ተጠቂምናሉ ፅቡቅ ኮነ እዩ በቃ ኣብ ግምት ውሽጢ እቲና እንዳበልና እያ ማለት እዩ ታተረድእትን ግን ሓንቲ እያ ካብዚኣ ከዓ ዓቕሚ ኣለና ተዓቕምና ድማ ኣብ ግምት እቲና ንሕና ክንክበረሉ እምበር ውሕዳት ዝኽበረሉ ከይከውን ብምፅዓር ኩሉ ሰብ
كابو حدات سلبريت نقبرسي كلسب كلخوم زيتافق كلخده كابزخون عدهم عد تخبرلو من قدي انا دينا بوقت نخد صبقيو تبل زي اترديات نلا امخا حقي صبقتي امالتيو ناتي حساب تخكليا اسكي قصلنا بلكع تزي تخاتاتيلوم كتغاطميا امو دما غزي توسيدو راح تنتخوينم صرحيتات زي قبر انتلكا مس غزي تقرالو ميكالون اندحر صلاقي كم صلالوت ادحرها كوف كبل كيلو تقدمكا نتقارها همينا نظلم كاي تقدم زبلون كل زغمي تقدم كاخا سماوي ان كوينم تم امونات نايتي بعلقنا جن كم صلالوت هبقول نمصني حمالتي سراويت كل دوبي كلنيم سراويت كل اخي كلنيم كما خورو اي كلنيم انا حزبي حرا هوصدو خمس قبر وقت بالجنا ايتخلني علو غون قديم كاي اتقراي وانت مساسالي از تعدس زبحال بوليتيكال حنا كم حرتسب اول نفلطينا اما خل صلا خوين نصلا مسيلو خيترف زسرح አካላት ከም ዘሎ ንፈልጥ ኢና ንህወሓት እንድሕር ቀዲምዎ ዳሓር ሽግር ክኸውን ግዜ ንወልፊ ኮንካን ጻድቃን ጌታቸውን አባይርካም ንወልፊ ኮነን በመልኩዓም አይኮነን በዕላማዊ ክንዛአክል መስዋዕትን መርገጽን ወሲድካ አሞዳታ ካል ነፋሒቶ ቀይሮም መጽያም ድሕር ቅዕወቱ ካዝ ፍቱም ኮይኖም ተጸሊልካ ኣለኻ ማለት حره ስለዚህ بخالي بهلا نتيامون አባሪርዎም ዘሎ ህዝብ ትግራይ ዘባረሮም ሞልፍ ዘይኮነስ بعلامه ነዚውን አባሪርዎ ይዝብልና ዘሎ ከም ድሌትና ጌርና ክንሕዘኩም ሲ አባሪርዎም ተመራሕቲ ኩሎም ተም ዓቅመሎም ዝባሃሉ ንዓናውን ዘስጉኡና ዘፍርሑና አባሪርዎም ያታ ጉዳይ ታሒዝኩም ይኹም ትተርፉ ንዓና ብምንታይ ኢና ንኣምነኩም በቃ ሰኡልኩም እመኑና ሕጂ ታይ ተዘኪራትና ኣነ ቭላድሚር ዜለንስኪ قريبنا بقدامي مالتي زخونة وعل نيرا أفتو وايت أوس تقبر وعل نيرا ناي معدنات رير أرز مينرالز كابز بحالو وعلات حدا أزيوم بتعامل وحد بوحد متأنزر كو معدنات يوكرين اللواء نساتهم كتوسد أمريكا مالتي خطوط نعاتهم جن حالوا عند جبرت نتعدون حاجز كتجبر مخنياتو بعلت معدن سلازغونة تفتعد مالتي ينير تسمع جن مسي ما جمرتها حنت حتى حاتي توم نيرو حجي كن عرقكم هنا تقولوا لهم مس فلاديمير بوتين جن كا اندحر دا كن عرق كوي ناسي تمليسو خمزي فرصو وعلسي تايو تحسو نايت وعلو كا جبطي انتايو نحناس انت حيزنا انا نترف مالت كمزي قيادا يزخونه منقدسي انت انا نتامامن يلومس نعي امنني له ترامب مالتي انا نعخي امنني له حريك انا باس غيدونكم تنفلطو حجونكم تماساسالي نعنا امنونا انت ايغرنا انا امنكم امنونا سيلكم ياتبل مالتي نعاتهم كاطفوهم يزبل خماكو تبل بقى تزرباس تاتغورو مسغزيه تقرادمو مسغزيه سي تايكن غورو احين السبايزي تايكن ولو غرمي بزخونه بتعم تعزازيبنا لنا هايله دبيتون تموليسلو مالتي مسلز غرمني ما نيساياس حد ጊዜ ተንቤን ወስዶ حد ጊዜ መቀለን ወስዶ ለሐደ ጊዜ ንሽሬ ወስድዎ ለሐደ ጊዜ ናብ ዓድዋ ይኔሩ ሕዚ ግን ቁርጻ ተፈሊጣ መለስን ኢሳያስን ደቂ ሓደ መንደር እዮም ማእከላይ ዞባ ትግራይ እሺ ታይኮን ኩል ይኾኑ ገለገሊኦም ክሰምዑ ከለዉ እዚ ማለት ካሊ ተኣምር ይውልን ተጋሪዮም ዘመሓድርኩም ዘለው ተባሂሉ ካሊ ፖለቲካ ስራሕ ኣይኮነ ኣብ ትግራይ ትግራዋይነት ዘይውል ኤርትራውነት ዘይውል ትግራዋይን ውሕዲ ምስ ካሊ ከዓምስቶም ካሊ ዝተዋሰበ እንቶ ዘይኮይን ማለት እዩ ንኣብነት ኣምሓራን ትግራይን ኮይኖም ዝወለድዎ ካሊ ይኾን ምስ ኣምሓራ እዩ ዘለና እምበር ምስ ኤርትራ የብለን ክብል ይኾን ግን ዘይሩ ትግራዋይ እንድሕር ሃልይዎ ኤርትራውነት ዘይውል እውን ኣይክኸውን ስለዚ ሓደ ዝኾነ ህዝቢ ሓደ ንምግባር እቲ ዝነበረ ኣፈላላይ ከኣልብ ዝኽእል መንገዲ ሰነዳዊ ብዝኾነ ተካላዊ ብዝኾነ መንገዲ እንተኸይድና እየ ዝብል እምነት ኣለኒ ንሓመዱ ፀርፎም ንሓመዱ ኤርትራውያን ልዕሊ ድራር እሺ ድራር ሓንቲ ገበርካ ነተዓዲ ልዕለኻ ሃገር ተኸላኺሎም ተወጊኦም ሰንኪሎም ንመፅኦም ዞም ሕጂ ንሓመዱ ኢሎም ተጋጊዮም ዘለው ንብሎም ዘ ሓዳሽ መንገዲ እሺ ክፀርፎም ክውዕል ከሎ ጉዳይ ካደ ትገብራ ጉዳይ ክትብል ትኽእል ዓቕም ለካ ዶ የብልካ ወላ ሓንቲ ይብልካ ንሳናትም ክትብል ብሓሶት ክትምስክር ንሪኢ ከለና ፅባሕ ንጎኻ ታሪክ ከምታ ትማል ዝሓፈርካ ሕጂውን ክትሓፍር ኢኻ ምክንያቱ ትማል ተቃዋማይ ነርካ ሕጂ ህግደፍ ኮይነ ትብል ኣለኻ ህግደፍ ትማል ስለምንታይ ተቃወምካዮ ቅዋም ስለዘይተግበረ እስራት ብዝግቡእ ስለዘይፈትሐ ወይ ኣብ ሕጊ ስለዘይቕረበ እመዚኦም ቅዋም ተተግቢሩ ድዩ እስራት ኣብ ሕጊ ቀሪቦም እዮም ከመይ ጌርካ ሕጂ ግደፍ ኮንካ ፍፁም ናይ ሃገራዊ ስምዒት የብልካን ናይ ሰሊ ስምዒት ጥራይ ዘለካ ናይ ሰናቲም ናይ ብሓቂ ከዓኒ ካብ ትመፅእ ኣብቲ መጀመርያ ድሓን ከይድካ ኣብ መጨረሽታ ግን ምስ በዓል ሰሎም ሚድያ ብዙሕ ሰብ ብዝሃመማ ዝእክቡ ንኤርትራውነት ካብ ዘፍረሱ ኣብ ናይ እስራኤል ነበረ መርገፂ ርኢናዮ ንካልኦት ኤርትራውያን ንዝፀርፍ ሰብ ኣጆኻ ትብል ንስኻ ፖለቲካ እምነት ዘይኮነ ፖለቲካ ዓቕሚ ዘይኮነ ናይ ሰናቲም ኢኻ ዘለካ ሓራይ ግርም ማለት እዩ እዚኣ ከምዛ ንሪኣ ዘለና እያ
تحاويس أزلة تعد مالتي حجي أبزل خاي صنع زبهر الجزية خمسي مالتي أبزل لنا أطون بل تبل ناي جبريل ناي قدوس جبريل زربا لومي أتسرح مع ذا لومي أبزل خايو مصنع مالتي أبزل خايو تحسب كون بتحجي حديث الزاربة كسب زي مغيار نمنتاي مخنياتو ولا حنت لوط يبولن قير كايسي تزربا خمزلو بعلو ولا تتغير كايو تزحس كاون حقنا مخانو نمردا غزي خوسدل كاي تغير حسابون غنا ايو ايتصارين فلتر ايتغبرن سلازي بتززل خايو بتناي قدمكا الا انا نودانا الى معانت بروجرام نزيات مسل لي رخصا موداتا مدب دما تخاتاتيلكم هناص زبل ريتو كمزي مسحق زغونه بروجرام حسكالنا نعا كابز عينت تحسوتات كا نوصخات تخيد لكم من اللهم مالتيو حدا سبات ريتو اس خالوتكم ك تعينت بروجرام تحجي زلو بروجرام كم يمچوكم دي ايمچوكم ويس نغيرنا يا خنكيد good light نحن حضرت حواتي ما نطيب